عزو السلام تانا تقبلوا فنو إري تي في مكتال تركبوا زخبركم تعزبتنا كم يتمسيو ساعتنا أخيلو نلومي سالوس حادة سنة ساعة تشعت مشات زترالو زينا ومسنا روحي زلكم قريبا لخون مكتالكم بخبر زعد مشام تولدي كنت لمود بقنتاتو فيلم راحتي باكستان دومينيكان يوهانا ملخت سديدهم ኤርትራ ነበርት ኡጋንዳ ግብጽ ኬንያን ሩሲያን ጽንብል ናጽነት አብዲለው ሎሚ ያመውሸብ ማከላት በስተገብረ መርመራታት 23 ሰባት በኮርና መልካፎም ተረጋግጾ ዋጋ ዘይት ጻረየ ነዳዲ በደረጃ ዓለምና ባስታት $7 ንበርሚል ከምዝለየ በተገለጸ ቱርክን ግሪክና በሞንጎን ዘሎ ፍልያት ንምጽባብ ክሰርሐ ተራሊ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝተፈጸመ መጥቃዕታት በውሕዱ 57 ፕሬዚደንት ሪፐብሊክ ፓኪስታን ዶክተር አሪፍ አልቪን ፕሬዚደንት ሪፐብሊክ ዶሚኒካን ሉዊስ አቢናደርን በምክንያት መበል 30 ዓመት ጽንብል ናጽነት ኤርትራ ናብ መንግስትን ህዝብን ኤርትራ ናይ የዋህና መልእኽቲ ሰዲዶም እቶም መራሕቲ ብስሞም ከምኡን ብስም መንግስታቶምን ህዝብታቶምን ኣብ ሰደደዎ መልእኽቲ ኣብዛ ዕዝስቲ ዕለተ ናጽነትኩም የዋህናና ክንገልጸልኩም ሓበን ይስማዓና ድሕሪ ምባል ንፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሙሉእ ጥዕና ንኤርትራን ህዝባን ድማ ሰላምን ብልጽግናን ተመንዮም ፕሬዚደንት ሪፐብሊክ ፓኪስታን ዶክተር አሪፍ አልቪ ብተወሳኺ ፓኪስታን ምስ ኤርትራ ንዘለዋ ኣብ ሓበራዊ ባህሊ ታሪኽን ክብርታትን ዝተሰረተ ሕውነታዊ ዝምድና ዓብ ግምት ከም እትህቦ ብምጥቃስ هلو محزنات متأثرن متحبارن عب زغطل عمتات نحبروا ربحات كلتيو هزبتات بزغلغل زيادة 5 معبل زلو صنع عمنات قليصهم ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሪፐብሊክ ዶሚኒካን ሮቤርቶ አልቫሬዝ ቦጋኑ ናብ ሚኒስተር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ተመሳሳሊ ትሕዝቶ ዘለዎ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም ኤርትራውያን ነበርቲ ካምፓላ ኡጋንዳ ካይሮ ግብጺ ሞምባሳ ኬንያን ዝተፈላልየ ከተማታት ሩሲያን ጽንብል መበል 30 ዓመት ናጽነት ብድምቀት አብዒሎም ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ በመልክዕ ጸብጻብ ተዋሂድሎ ገር መስቀል ገረዝ ገር ከርቦይ ب29 ጉንበት ኣብ ቀጽሪ ኤምባሲ ኤርትራ ካምፓላ ብዝተኻየደ ንቕጥዕታት ምክልኻል ለበዳ ኮቪድ-19 ግምት ዘእተወ ጽንብል ببهلاو مساندوتات زمعرق منبارو كابتي بوتاز بصحن حبريت أفليتو أبتا قطامي أمباسادر إيرتراب أوغاندا أثو محمد سليمان أبزقرب مدري نرزنت علتنات نتن سلياس تخفل مسواتن دحرمت كاس هزبي إيرترا أبزحلة في 3 عامتات نخلو زقات أموتاز أبوتات كاب قلع ورار لولاو نتك ساب زيفت حاو إقرتات مكيتو بعوت كوتس مخالو مرأيا فقرن ناتنتن ترير حدنتن كمزخونا قليسو نايلو محمد صنبل ناصنت بتي ابزوباناس ترأي معبالتات فلي ترجمن مغرتن كم زلوز تقصه ابو منبر محبركم ايرتراويان اب اوغاندا اتو ጌታቸው በቀለ ቦገኖ ከቢድ ብድሆታት ሰጊሩ ابز درجه ዝበጽሐ ህዝቢ ኤርትራ اب ዝቅጽል መድረኽ ህንጸትን ልምዓትን ሃገር ዳግማይ ቅያ ከም ዝሰርሕ ዘጠራጥር ከም ዘየለ አብሪሁ አሞዳታ ተሳተፍቲ በኤርትራውያን ስነ ጥበባውያን ዝቆመት ጉጅለ ባህል መረብ ዘቅረበቶ ባህላዊ ጾታ ተዘናጊዓም ኤርትራውያን ነበርቲ ሪፐብሊክ ግብጽ ቦገኖም ኣብ ከተማ ካይሮ ኣብ ዝወደብዎ ምዕሩግ ጽንብል ናይ ሎም ዓመት በዓል ናጽነት መስጋገሪ ናብ ሓድሽን ተስፉን መድረኽ ምዃኑ ብምጥቃስ ጥርናፊኦም ኣደልዲሎም መድረኻዊ ተልእኾታት ንምዕዋት ዘለዎም ቁርብነት ኣረጋጊጾም ኣምባሳደር ፋሲል ገብረስላሴ ኣብ ዘስምዑ ቃል ዝሓለፈ 30 ናይ ናጽነት ዓመታት መቐጸልታ ናይተን ቅድሚአን ዝነበራ 30 ናይ ቃልስን መኸተን ዓመታት ምንባርን ብምጥቃስ ብረዚን መስዋዕቲ ህዝባ ናጽነታ ኣረጋጊጻ لولاونتا زعقبت هاجرنا إيرترا بتمر مختنان أبركتنان رأى كم سمر رجوس يدحر مبال نملا حزب إيرترا بحفشة نقبلت محبركم أب كايرو دم بفلاي كمون معتات حالتات بكل قال إيرترا يوهان أقوليسو إذا كم زلين كله قبلت مومباسا كينيا زركب إيرترا ومحبركم بوسن ستافيه بقدم 29 جنبات مبل 3 عامات ناس نتي إيرترا صنبيلام بتمساسالي بمهادرة مرتي أبستفر لك كتماتات فدرالشين روسيا زركوب إيرتراويان تمهارو نزل بلجاتات إنترنتن محبراوي مرة خفتات تتقيمام
ወትሩ ንኹሉ ድልዋት ብዝብል ቴማ ጽምብል ናጽነት ሃገሮም ኣብዒሎም ኣምባሳደር ኤርትራ ኣብ ፌደሬሽን ሩስያ ኣቶ ጴጥሮስ ጸጋይ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ናጽነት ህያብ ስዋኣትና ሓድነታ ዝዓቀበት ብልጽግትን ስልጥንትን ኤርትራ ምህናጽ ድማ ህያብና ንስዋኣትና ምዃኑ ብምጥቃስ ንመላእ ህዝቢ ኤርትራን ሓይልታት ምክልኻሉን ዮሃና ኢሉ ሓበሬታ ካብ ሚኒስትር ጥዕና ሎሚ ሓደ ሰነ ኣብ መወሸቢ ማእከላት ዞባታት ማእከልን ደቡብን ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርምራታት 23 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊጹሎም ንሳቶም ድማ 22 ኣብ ኣስመራ ዞባ ማእከል ሓንቲ ድማ ኣብ መንደፈራ ዞባ ደቡብ ተወሺቦም ዝጸንሑዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዞባ ማእከል ኣብ ሆስፒታል ተዓቂቦም ክንክን ክግበረሎም ዝጸንሑ 2 ዜጋታት ሓውዮም ተፋኒም ኣለዉ በዚ መሰረት ጠቅላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 4117 በፂሕሎም 3855 ካብዚኦም ሓውዮም ዝተፋነው 14 ብሞት ዝተፈልዩ 248 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም ሚኒስትር ጥዕና ሓደ ሰነ 2021 ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ማሕበራዊ ፍትሒ ብምንጋስ ኩሉ ጾታ ማዕረ መሰል ዝረኽበላ ስልጥንቲ ሃገር ንምውናን ኣብ ዝተኻየደ ጻዕሪ ምቕሉል ኣበርክቶ ከም ዝገበረን ዘተባብዕ ገስጋስ ከም ዘመዝገበን ሓቢሮም ጋዜጠኛና ፍርቱና ዓንዶም ብመልክዕ ጸብጻብ ዘዳለወቶ ትሕዝቶ ይስዕብ ፕሬዚደንት ሃማደ ወይዘሮ ተኻኣ ተስፋ ሚካኤል ምስ ኤሪና ኣብ ዝገበረቱ ቃለ መሕተት ሃማደ ኣብ ውሽጢ ሓፈሻዊ ሃገራዊ ዕላማታት ዝነጥፍን ንምዕዋቱ ዝሰርሕን እምበር ንበይኑ ተነፂሉ ዝሰርሕ ከም ዘይኮነ ብምጥቃስ ንቕሓት ሕብረተሰብ ኣብ መሰላት ደቂ ኣንስትዮ ኣብ ምብራኽ ቁጠባዊ ዕቤት ደቂ ኣንስትዮ ኣብ ምርግጋጽ ከምኡውን ኩሉ መድያዊ ተሳታፍነትን ኣብ ምዕዛዝ ዘተኮረ ንጥፈታት ከም ዘሰላሰለ ኣረዲኣ ዝተፈላለየ ንጥፈታት ብምክያድ ብዓብዩ ኣርኣያ ናይቲ ሕብረተሰብ ብፍሉይ ከዓ መሪሕ ተራ ክፃወታ ደቂ ኣንስትዮ ምእንቲ ከዓ ንቕሓተን ክብ ከብላ እቲ ዝሓየለ ቃልስን ፃዕርን እቲ ማሕበር ገብር ማለት እዩ ኣብ 1979 ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ንጹር ራእይ ተልእኾን ዕላማን ሒዙ ዝተመስረተ ማሕበር ክሳብ ሕጂ 7 ጉባኤታት ከም ዘካየደ ዕማማቱ ብኣድማዕነት ንምትግባር ድማ ኣብ 6 ዞባታት ሃገርና ክሳብ ዓድታት ዝወርድ ውዳቤታት ብምዝርጋሕ ከምኡውን ኣብ ወጻኢ ጨናፍር ብምስራት ከም ዝነጥፍ ወይዘሮ ተኻኣ ብተወሳኺ ገሊጻ ቁጠባዊ ዕቤት ደቂ ኣንስትዮ ንምዕባይ እውን ከከም ደረጅኡ መበገሲ ዝኸውን ናይ ልቓሕ ዕድላት ተራሒቁ ከም ዘሎም ድሮ እውን 14,000 ኣባላት ኣብ ንግዳውን ሕርሻውን ንጥፈታት ተዋፊረን ምህላወን ብምጥቃስ ኣብ መጻኢ ዝያዳ ኣድማዓ ንምግባሩ መደብ ከም ዘሎ ኣብሪሃ ሃማደ ጽዒርካ ሰሪሕካ ናብራኻ ተመሓሸሉ ባይታ ዝፈጥር ትካል ስለ ዝኾነ ሕጂ መሰልጠኒ ዝኾነ መስርሒ ዝኾነን መበገሲ ብለቃሕ ይበን እሞ ለቃሕን ምስ መለሰ ከዓ እንደገና ተገዚኡ እቲ ንብረት ከዓ ኣብ መዓላ ክውዕል ከም ዘለዎ ተገይሩ ከዓ ንካልኦት ዕድላት ይፈጥር ማለት እዩ ደቂ ኣንስትዮዮም ሞያ ኣጥሬን መነባብሮኦን ንኸመሓይሻውን ስልጠናታት ከም ዝወሃበን ዝሓበረት ፕሬዚደንት ሃማደ ድሕርና ጽነት ዝተፈላለየ ሞያዊ ስልጠናታት ንኣስታት 18,000 ደቂ ኣንስትዮ ከም እተወሃበ ኣብ መዳይ ትምህርቲ ድማ 3 ሚልዮን ናቕፋ ዝግመት ደገፍ ንደቂ ኣንስትዮ ከም እተገብረ ገሊጻ ኣተኩሮ ንገብረሉ ከዓ ብፍላይ ኣንስቲ ስዋት ደቂቶም ሕድሪ ዝገደፉልና ክዝኽትሙ ስለ ዘይብሎም ክጠሚ ስለ ዘይብሎም ኣብዚአን ዝቐንዐ ሞያዊ ስልጠናታት ብምሃብ ናብ ርአን ከም መሓሻ ከም ዘለዎን ተገይሩ ብዙሓት ካረባሕቲ ኮይነን ተፋትሓ ደቂ ኣንስትዮ ወይ ብዘይ ሕጋዊ መገዲ ውላድ ዝረኸባ ሞ ደቀን ባዕለን ዝዓልያ ደቂ ኣንስትዮ እዚአን ምእንትን ከጀጅዋ ደቀን ናይ ምዕባይ ሓላፍነቱን ተሰኪመን ከዕብያ ዘለዎን ተኽእሎ ጥራይ ኣብቲ ዘቤታዊ ዘይኮነ ግዳም ወፅአን ሰሪሐን ናብረአን ክገብራ ከም ዝኽእላ ንምሕባር እውን ኣብዚአን ዘድሃበ እውን ኣብቲ መምሕዳራት ወሪድና መጽናዕቲ ተገይሩ እውን ክስልጥና ከም ዘለዎን ይግበር እዩ ማለት እዩ እቲ ሞያዊ ስልጠና ጥራይ ዘይኮነ ሕጂ ኣተሓሳስበአን ኣጠቃቅማ ገንዘብ ካልእ ዝምልከት እውን ትምህርቲ ንህበኒና ማለት እዩ ከም ውፅኢት ናይቲ ማሕበር ምስ ናይ ስራሕ መሻርክቱ ዘካየዶ ጎስጓሳት ንቕሓት ሕብረተሰብ ኣብ ጎዳእቲ ልምድታትን ሳዕቤናቱን እናዕበየ ብምምፁም
كشبو دك أنستيون مرعى تحت عدمن أزي خمزن قول كلام يقداس حالف كازر زي حقاو تقبارات سلازلو نموت أيو مزملكوتم أكلات بموهد كتعال تعار خمس قبارة فليتام قداماي قط تأفلت معباي كالا أي قط إتي دتكبر جلو بقالع سب كريو مقال سالساي قط كأني أبتسقوم تتات موساد بفيديو زين أمبولانس فيديو غيركا أبفقدو قطرات كريو خمزلو هزبي تغيرو اتتحبيب كاز قبرنا كشبو سرح كساب كندي أسك مخانقة بزي زي قهاين دي تجعلنا أنسا باي نبران بريزيدنت حمادة ويزرو تخاتس فاميكايلا موداتا أفراين ندك أنستيو أبوتا سرح نمدنفعن نمو حسن منقستاوي يخونا نايقل تكالات نمو عالق والعو عابق ولاحته بنك سرحالو أتحساسي بام ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ 8 ንኡስ ዞባታት ንዝተዋፅኡ 50 ክኢላታት ሕርሻ ንውሸባ እንስሳታትን በቕልን ዝምልከት ስልጠና ካብ 15 ክሳብ 30 ግንቦት ኣብ ከተማ ጊንዳዕ ወዲቡም ውሸባ እንስሳታትን በቕልን ካብቶም ሚኒስትር ሕርሻ ዓቲቡ ዝሰርሓሎም ዓበይቲ መደባት ምዃኖም ዝጠቐሰ ሓላፊ ኣሃዱ ሕጋጋትን ቁፅፅርን ኣብቲ ዞባ ኣቶ ወጋሕታ በርሀም ቀንዲ ዕላማ ናይቲ ስልጠና ዓቕምን ኣፍልጦን ክኢላታት ብምብራኽ ስግረ ደባዊ ሕማማትን ሳዕቤናቶምን ንምግታእ ከም ዝኾነ ኣገንዚቦም ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ምስ ክራማት ባሕሪ ካብን ናብን ዝንቀሳቐሳ እንስሳታት ስለ ዝህልዋ ምልባዕ ሕማማት ንምክልኻል ሰብ ማል ቅድሚ ዝኣርገረ ጥንቃቐ ክገብሩ ፀዊዑም ሓላፊ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ሚካኤል ተኪኤ ብግዱ እቲ ኣፍልጦ ክሳብ ደረጃ ንኡስ ዞባ ክወርድ ከምኡውን ሕማማት ብኣጋን ንምግታእ ዝሕግዝ ቤተ ፈተነ ንምትእታው መደብ ከም ዘሎ ገሊፆም ኣብ መወዳእታ ማሕዳር ንኡስ ዞባ ጊንዳዕ ኣቶ ዑመር ያሕያ ሰልጠንቲ ንዝቐሰምዎ ፍልጠት ብግብሪ ምስ ዝሰርሕሉን ናብ መሳርሕቶም ምስ ዘሰጋግርዎን ጥራይ ውፅኢታዊ ከም ዝኸውን ብምሕባር በብግዚኡ ዝውሃብ ዘሎ ኣስተምህሮታት ውፅኢት ይርከቦ ስለ ዘሎ ብሰፊሑ ክድፋኣሉ ተላብዮም ክፍሊ ኣገልግሎት ሕጋጋትን ቁፅፅርን ሚኒስትር ሕርሻ ኣብ ወርሒ መጋቢት 2021 ኣገዳስነት ውሸባ በቕሊ ኣብ ምቁፃር ባልዓትን ውሸባ እንስሳታትን መሰልቶምን ብዝብል ኣርእስቲ ብሃገር ደረጃ ናይ ኣሰልጠንቲ ስልጠና ኣብ ኣስመራ ወዲቡ ምንባሩ ዝዝከር እዩ أبال منستر عيون محبرة ودحنتن قديم تقادلاي عبد السلام علي محمد ب30 حدن قنبوت أما بالسوسان شمونتن عمت عدمو بحمام تسويهم أبور حت الريش حنش عتميتن 7 حمشتن نافذبوا حالتات حرنة إرترا زت تسلفة تقادلاي عبد السلام كساب أبور حت الكمتيش حنش عتميتن 7 شدشتن كبير موقعتي أقاتي موز زسنكل أبتواقع أسراوي التمديبو نهاجرون هزبون بتوفاينت زت تقادله حربن يايم حربين قديم تقادلاي عبد السلام علي بعل حدارن أبو شمونتو ولداتنيوم سنة سرعة قبر دما لومي سولس حادة سنة ساعة 4 دحر قطري أما كان مقابر حربين تاسمرة تفتسيم منستر عيون محبرة ودحنتن بمسواتي قديم تقادلاي عبد السلام علي محمد تسمع مرير حزن ناقلسن نسدرابيتون مقالستون صنعاتي منه كبرات عزبتنا دحر زحت المساجرت أكو راوزينا حيز خملة سكمه مكتر مكترو دقيمة بخبراتهم واقع زيت صاري نرادي بدرجة عالمنا بأستات $7 نبرميل كم زديبة مع كنا الزينة أقاليحن لبدا كورونا فيروس نمكتا تأويج صنحة الجراتات إنها تفاخسة أبز مسؤول زلوان طلبات نرادي كم زوسخة كم صعبين دما أبواقاتات موسخ كم الترعي اتحبريتا أفريتم أبال حقرات ودب أفريتن لأختن نرادي مالت أوبيك متن فريات انت زي وسخن واقع نرادي أبزمت قرب وارح نبأستات $8 نبرميل كديب كم زخيلي وزمت زلهم زي حالف عمت بسنك لبدا كورونا فيروس محبر الطباوي نتفتات أقواريس بمسنحو واقع نرادي نبستحت درجو كم زورده يفلاتهم بسنك تتريو أفريت نرادي زخونا هاقرات بخبير كم التهاسية تسابت يردهم تركن غريخن أب مونغو انزل فلليات نمسباب كسرحة ترادين منسترات قديات وصاي كلتين هاجرات تمال 30 حدن قنبوت أب كتماعتين سغريخ أب زكايد وركب بسنكي قداي جتا زصنحن زي مقداو بزتن مفتاح عتوب تبقساتات كم زوسدا افليطون
بريزيدنتات تركن غريخن بزعباتي تبصح زلو مريدا نمزراب زمت 14 سنه اب كتما براسلس اب زكايد اخيبا ابال هاجرات كيدان سيمن اتلانتيك نيتو كراخبو مدبالهم تركن غريخن بغداي مبرقاو ماكلاي بحري زصنحن ناي جتا مسحاب بفلاي كاب زحالف كلت عامتات እና ገደደ خمس መጽ ጸብጻባት ይረዱም ጸጋታት ማከላይ ባህሪ ክምዝምዛ ዝደለያ ሓያል ሃገራት ነቲ ጉዳይ ኢደን ክእትዋሉ ድሕር መፍታነን መሊሱ ከም ዝዓረገ እቶም ጸብጻባት ብተወሳኺ ይገልጹ ኣብዚ ሳልስተ ዚ ኣብ ሰሜናዊ ምብራቅ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ ዝርከባ ክልተ ዓድታት ብዝተፈጸመ መጥቃዕትታት ብውሕዱ 50 ሰላማውያን ሰባት ከም እተቐትሉ ካብቲ ካብ ዝተፈነወ ዜና ኣረዲዮም بسنكتي متقعتات هسيا زركبهم حيال قصيلهم بمهلاهم قصر موتات كزايد كم زخيل سمزي تعنا كونغو أميتهم تياب أوراجا إتوريز تخيد متقعتات ب-ADF زفلت تقاوم حيلي أوغندا كم اتفتصميهم سمز تا ديمقراطية ريبوبليك كونغو زغل سوزلهم تعتق حيلي أب زحالف قرب عامتات كاب أوغندا ناب مبرقاوي كونغو سليخو بمئتاو بزكايدو متقعتات شحات سوات كم اتقتلو تسبسات حبرات هاجرات ينتصرون أمريكان عطق حيلي ADF أبز حالف ورح مجابيت أب مزجب شبران كم زسفرته يذكر مس أوغندا رواندان بروندن أب زداو مبرقاوي وسناسن كونغو بوحدو 120 كلتن عطقات بجلتات كم زنك أساسيو زكلات هاجرا وكيل صدت أمريكا مالت NSA بمتحبار دنمارك أبلعلي مرحتي هاجرات أوروبا وحبرتن نعمتات زغطسلة نايسليان متصنصان نتفتات ككايد مسنحو تخشحهم بمسرز زي فلما براديو دنمارك زتقالح حبرتا أمريكا وتكال صدتا ناي دنمارك تحت بحراوي مسمر إنترنت تقيمو كاب كل تشحن 10 تغلطن كساب كل تشحن 10 4 أبلعلي بوليتيكانياتاتن مرحتن جرمن فرنسا شوالن النرويج ناي متصنصان نتفتات كم زكايده تحبيرهم بز مسرت ناي صحف ملእኽታት ناي تليفون زررب بمنقدي انترنت زغبر مرمرات مصنعتن زرربن نايتم مرحتي هاجراتن بوليتيكانياتاتن يتالف منبارو راديو دنمارك افليتم اتم نتفتاتم بوكيل هاجراو صدت امريكا زفلت زنبره chancellor جرمن انجلا ميركل مينستر ጉዳያት ወጻኢ ጀርመን ነበር ፍራንክ ቫልተር ሽታይንመርን መራሕቲ ተቃዋምቲ ፖለቲካን ሰልፍታትን ጀርመንን ከም ዝርከብዎም እተስተኸሽ ሓበሬታ የነጽር بريزيدنت فرنسا إيمانويل ماكرون chancellor جرمن أنجلا ميركل منجستات أمريكان دنماركن بزعوات استخش حسلاو نتفتات ملو حبرتها بمحتات زي قبول كبلو كونينو مولو مخشح نايتي بوكيل هاجراو صدت أمريكا استخايد سلاو نتفتات منجست أمريكا عبللاو أب أوروبا مرقاص كوس دون زخل سقومتات زغول لحم خانوس تقصو تنتنتلو كنتات هاجرات معراب أبنن حلن تصاررتي زبلن هاجراتن زكايدون أي سليان متصنصان نتفتات بقلعن صورن ككايدا إذن أي فلما خمزة يكونه يقلصهم عامتاو بزخصت صفع مقات كاب زقات موت اتحاد سيسو بسنكي وسخ على ما وعي زسعب مخانو حدش استخايد مصنعتي حابيرهم تريوتات صفع مقات كاب عامتنا بعامت إن زايد يمص كم زلو نسز صعبو موت ون كم زوسخ زتقست مصنعتي صعبينات موسخ على ما وعي زقول لحم خانو يردوم انت قنا جن إذا بسنكي صفع مقات إذا مزجب زلو موت مستي موسخ على ما وعي زتنقم بارع مرور زين بركنات أير علقلقن هو بلان زور دو زلو سبعة وكسرة كنصاصرن كله أزيون اسمه خانيو اتم كيلاتات زحبرم كاب كأن تنقطات موسخ على ما وعي ناكابي بقمة زيتو نتفتات سبات مخانو زحبرو كيلاتات نمكتوب بعتب مزي سرح سبعون واتاون كسرات بتعزاز فيك زايد كم زق اليوم زت انقوم موسخ على ما وعي بزتنكو كلمة مزبال لعلي 400 مليون سبات نستفل عليه بهرية وحدقاتات تقالي عم هلاهم أقدمهم مستخير مسنعتات يقلصون نسعى استرالو زينو مستنادو نمزام كندتاتو كدغملكم مرحت باكستان دومينيكان يوهانا ملختي سديدو ኤርትራን ነበርቲ ኡጋንዳ ግብፂ ኬንያን ሩስያን ጽምብል ናጽነት አብዒሎም
لومي ኣብ መወሸብ ማእከላት ብዝተገብረ ምርመራታት 23 ሰባት ብኮሮና ምልካፎም ተረጋጊጹ ዋጋ ዘይተጻረየ ነዳዲ ብደረጃ ዓለም ናብ ኣስታት $70 ንበርሚል ከም ዝደየበ ተገሊጹ ቱርክን ግሪክን ኣብ መንጎአን ዘሎ ፍልልያት ንምጽባብ ክሰርሓ ተራእዩ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ብዝተፈጸመ መጥቃዕታት ብውሕዱ 57 ተቐቲሎም